ناتي دليل وترو بس حقنا لا تقال اسفل كمسرح رجعنا حمدو من بارو أبعد يقول حارلك وتسلل له حارة معاذ سلام أبرحوا أنك أربعة تركبوا تهاتل ساتلايت تلفزيون إيريبيم كما يسنحهم كما يتخونوا مچم أبز حالف درجة شدش شوعات ورحي تي حدا أزيو أزارابي أرس زخونة أمونغو إتران إثيوبيان نقوداي بحري خمهاني عسب زملكاتيو بشنخ إثيوبيان نوح عمتات في اللايكاني توم اللي هي غان بوليتيكانيهات زبهالو أب بوليتيكاوي حاجز ناي حزب بدليل يهون كمون وش أشجراتهم بناي دقص أجمعات كشفنا بزفتنولو كل جزء ناب إثرا قصهم يمتموتو سوخ أنتايو إثرا أكال إثيوبيا إثرا ناب إثيوبيا هنملس أينا بحري يجب أن أيو حسبناتنا أيو زي بتدقاقامي نسون معي مالتيو هجي أبز حلف أربع جزء أنا أبز حلف شد الشوارحي بناي أبي أحمد منقسي بتدقاقامي نقول داي بحري زملكت ناي جدا إثيوبيا أفدق بحر كل آخر لو أفدق بحر نحر زي ونينا ناي هلا وأنا حدق أيو زبل سينما قوة تقرب نريون نسمعنا لنا إذا هاني بأبي أحمد رايد يكون خمهاني بمرها بوزحان وقع مرها بوزحان جزء بتحدى شنخ كون كله بشنخ ناي تراهاني في هون ولا وانت قام تخيترفوا أبي أحمد بحرنا يدلله أبي أحمد نللاونتنا أبواق عداقة يتولو زبل حيال زخانة قبل ملسي نرئي لنا نحنا كم برجينا حمودو نحنا كم تعالسي أبتي أب إثيوبيا خوينا نسرح أب نفتنو الدولناون حدا خافتي بدهوتات كوين زولي بزحت دليت فتحي أب ساعات إذا أب إثيوبيا هيد كمسرح مس أبي أحمد مسرح كنا عايقونا مغنياتو أبي أحمد بقالع ناي لولونت ناي أتراخ دفري بلالو بحري ناي تتك أمن زي كواسي ناي وانت مثل على بلالو سلازي نسكم زي أم مسألة خمي قرنا هنسرح لنا زبل سنوموغوت تلعيلو بانصارو خاني يس أبي أحمد الزبلو زلو حدش أيقونا خمو نخبل زقدلو خاني منالباش اتسي أبي أترا زلو سرعة زفوت رحاو كون سلازخل نحنا ني إثيوبياوان أبي أحمد أترا للاويت هاقريا بحرينا تنايقن يسياس اندحر تآليو تبحري نعنان إثيوبياوان حبيرنا هنتقومولو نخرينا نسوهم بجنزبكم نحنا هاني بنبرتنا بحبار كنعب نخيلنا إلنا خنردو نخيلنا ندحر أخومو عينت مرداتها فتيرنا هاني نخلاتنا أرباحيو سلازي أكن دخاب أبي أحمد بزعبا أفدق بحر تزاري بويلنا نزحلف 3 عمت زبلوز نبرو نس أبي أحمد أين سرح النبل هاقراو ربحنا لولاونتنا أو عداقا خيئتخا كنسرحلو نخيل من قدي نحنا خندسينا زبلكا بتحادة شينا خلو مالتي لز إزي كلتي خوينو بشان أختي سرعة تقرف of course كل جديد نتابع اعتراض الله حزبي ناي ناي تخقيب يبكى أخا حدا قال لك أخور خاي موت الله زبل منفس كحدرس لزلو أبز حلفة جديد بزعبا أبي أحمد ناب ودب عسب كمسد الله خورنا الله زبل أكل نايت بروباغندا غيرو مو الله مالتي حجي نلوم خزارب ولد زلو كلته قدامات مينسترات مالتي ملس زيناوي بزعبا زيناي بحري غداي فلاي كان عسب زملكت انت عينت الرأي نيرو اب ساعات ابي حمد انت عينت الرأي له عينا يختقون الرأي نزبل بزعوي خزارب كل فيديوهات قريبوا له تم فيديوهات كاني تحنتي ناي ملس ختكون كلها تحنت خاني ناي ابي احمد يا مالتيو حجي كوموز نغبروا له انتايو بحبشا نتي نبحري زملكت نغب كلنا بتتخكلኛ መንገዱ ክንሪዮስ አገዳስ ወን ስለዝኾነ ማለት እዩ ስለዚህ ኣብዚ መጀመርያ ናፍታ ናይ መለስ ቪድዮ ክነብሪና ቅድሚ ግን እዚ ቪድዮ እዚ ኣብ ኩሉ ንኽበጽሕ ምእንቲ ሼር ላይክ ክትገብሩ እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ክትገብሩ ከዘኻኽረኩም ይደሊ ስለዚህ እስከ ቀዳማይ ሚኒስትር ናይ ኢትዮጵያ መለስ ዜናዊ ኣብ ጉዳይ ዓሰብ እንታይ ዓይነት መርገጽ ይነርዎ በሓፈሻ ሕወሓት ይሆን ይህ ወደጋ ኣብ ስልጣን ኣብ ዝነበረሉ ግዜ ንናይ ዓሰብ ጉዳይ ዝምልከት እንታይ ዓይነት መርገጽ ይነርዎም ናይ እቲ መርገጽ ናቶም ከቁኑዕ ዲ ነይሩ ዝብል ንራእዮ
بدحري خا نزي ناي ملس زيناوي مس أبي أحمد كأخنا نصاصرينا مالتي مجمرة قلنا ناي ملس زيناوي دايم سر نفسي أرك دايم سر ملس زيناوي كاسمع عنكم زيناوي كحزب كقربوا ጥያቄዎች ውስጥ የበርካታዎቹን ጥያቄዎች የሚያካትተውን አንዱን ማቅረብልዎት የአሰብ ወደብን በተመለከተ በሰላማዊ መንገድ ለማስመለስ የሚቻልበት ተፈጥሯዊና ህጋዊ መንገድ አለ የሚሉ ወገኖች አሉ። በእርግጥ ይህ መንገድ አለ ወይ? ካለስ ኢህአዴግ በዚህ ጉዳይ ላይ ለምን ግልጽ አቋም አይይዝም የሚሉ ጥያቄዎችም ነበሩ። ተፈጥሯዊና ህጋዊ የሚለው ምን ማለት እንደሆነ ህጋዊ የሚለው ግልጽ ነው። ተፈጥሯዊ የሚለው ምን እንደሆነ ለኔ ግልጽ አይደለም። ከህግ አኳያ ስንሄድ ዓለም አቀፍ ህግ አለ የወደብ አጠቃቀምን በሚመለከት። የዓለም አቀፍ ህግ የሚለው ምንድነው? ወደብ የሌላቸው ሀገሮች ወደብ ካላቸው ሀገሮች የወደብ አገልግሎት የመጠቀም መብት ይኖራቸዋል ነው የሚለው። ወደብ የሌላቸው ሀገሮች የሌላ ሀገር ወደብ መውሰድ ይችላሉ የሚል ዓለም አቀፍ ህግ የለም። ሊኖር ይችላል ብሎ መገመትም መሀይምነት ነው። ምክንያቱም የዓለም አቀፍ ህግ በሀገሮች ሉዓላዊነት መቀበል ላይ የተመሰረተ ነው። የዓለም አቀፍ ህግ የሀገሮችን ሉዓላዊነት በመጣስ አንድ ሀገር የሌላን ሀገር ወደብ ሊወስድ ይችላል የሚል ዓለም አቀፍ ህግ ላይ ሊቀመጥ አይችልም። ስለዚህ ከህግ አኳያ ወደብ መውሰድ ይቻላል የሚል የለም። ስለዚህ የማንም ሀገር ወደብ ለመውሰድ እቅዱ የለንም። ዓለም አቀፍ ህግ በሚፈቅድልን መልኩ ግን ከጎረቤት ሀገሮች ወደቦች የተሻለ አጠቃቀም እንዲኖር በተሻለ ዋጋ በተሻለ ጥራት አገልግሎትን ልናገኝ የምንችልበት ያለ መፍጠር ይህን በሙሉ ልብ እናምንበታለን እንሰራበታለን። حراي إذا أنا كداي منستر إثيوبيا زنبر نفسه ملس زيناوي سمعنا هنا ناي بحق خاطا قنعتي بمنجس إثيوبيا خط كون زلوا بوليسيا إذا ناي ملس زيناوي بحفشة ناي حوحاتنا هي ودق زنبر بوليسي تحطون تاي زبلته مساسال هم زبز حجن رئزلنا إثيوبيا وان كل جزء يحطوا يوم نحنا بحر جبالنا أفدق بحري عسبناتنا خو حلف كون تأيتراناتنا شحن شعتة 209 هدم حوحات يوني إيران خد جنس الجيروا زبلو بوزحات ون تولت في لاينا أمحارة قالوا مالتي لذا إذا حتى وزن عنا حد شاي كونن كومس لزخانة أبتدي حلف جيزة ولا أنا أبتدي أمونج إيران إثيوبيا أي سلام يكون از نبرول جيزة أب جيزة يكون إيران إثيوبيا بترجع جامل على النيري ولا أنا أبتدي شين شعت 209 شمونتن أمونجو أداي مسر من الزناوي خمو خاني بجنرال صار كان زمرحو حد خط مفلالين وزنا برنتايو نعسب نحزة سجاب أسمر عن خيد زبلو نيرو ملز زيناوي نو نحنا أنصار لولايت هاجر أيقوننا نحنا تمريتنا خاوخ نحل في بلنا نزبل صنع زغنا مرجس نيرو مالتي لذي بزي عينت نايب حق إني أتخك لني زغنا من قد مسجن يزقبو خموجوسي خازقبو أقداسي بوليس لزغنا نبتة حتى هم لسكم تجاديت إني أنت عايزبلو زلو كابوز حزمة سني بزحي كابز حتى تحنت حتى أربل كأيلو تحطوا يبل تجاديتنيا بزعبا ودب عسب زملكت بسلامة من قد ناي من بلاس تفطراون حقاون من قد علو زبلو سبات علو برجز إز من قدي علو دي اندحر علو خوي نخي هاديك نزقود دايز اللو أطعمتها ويكاني الرأية انتهيو يزبل ناي ملس بتعمي داس زبلك حاصير نصر ناي وحق خاني مستي أهجراوي حقتاتني عالم خاني تساني زخيل أمونجو تسات إيران ناي وحسنة ويكا الزلاقي نوح زخير سلام كفتر زخيل مرقز ينيرو سونتاي زبل تفتراون حقاونا بحال انتاي موهانو ايرد عندني اتي حقاوي زبحال بوريهيو تفتراو زبل قلنا اي برحال لين دولو ويكا نصور ايكونا نيرو جبزي برقز يو اكشوالي ابي حمر ابزا حالفة جيزي تفتراو مخنيات كي ترفسي افدق بحر نخلونا تفتراو مخنيات علنا مخنياتو قربت زلنا بحر خالق بالنيرو أبزق انتاي لو ملز زيناوي إذا تفطروا زبحال سيطلع ايرد عني انتاي مالسي نصور ايكونا نيرو مالتي بزعبا حق خنزارب اندحر كوينا يبل ناي عالم حق له بزعبا اطعامه بحري ويك اودب زملكت حجزي لو اوف ذا سي زبلي ناي عالم حقي زبلو ودب زي بلن هاجرات مس ودب زلون هاجرات ناي متقام مسل اللون ودب زي بلن هاجرات ودب كوسدا يخلا ان زبل حقينا يلن يسبل الله ال كان قد حسبون ما هي ميز غبرك يا قداسيتيا حقي خاني اتي ني حقنا يبحري لو اوف ذا سي زبلو نصوري اب عالمنا 4
بمريض تخبى هاجرات اللوا إذن هاجرات زياتن أفدق بحث لذي بلن بحري ويك أودبات ناي متقام مسل اللوان جين مسن بحري زلوان هاجرات بكلت أوزن بنا بمسممع أمون قلتين هاجرات ناي حابار سممع لولاونت ناي كلتين هاجرات كيد أتحاسا بزقوبرو سممع ترايو إتي لو أوفت دسي زبل نتاب أفدق بحر زي بلا ناي ودب ناي متقام مسل هذا الرأي زلا إتحانتي تاودب زلوا أي أنا ساهيبني أي زاربني تيلا إتي ناي لو أوف دسي ويك حق بحر زبل أي قدراني كم يخازول لهم ملسيناوي يس بتحق مسرت أبقرابتنا خيرنا ودب كنت كم نخينا جين مسن هاجرات بزهلونا خلت أو زمدنا خاو حليف كاجين زبل اللي انتهت كا ودب زي بالله هاجر ودب هو سيدي إلي زبل حقي يلن قالوا لك تحسبون ما هي ميز قبرك هبك نتزول له حقي مناتك عينت interpretation سواء زوم اللي هي قان حجي نازل بنصور سفير دولو أب أهجراو حقتات بنصور سفير زولو زي يلا بعلاتهم ماتهم دس زبلهم ترجم زبوا زولو هم تملز زبلو زولو نايب حكي ما هي ما نكون خلو نحر أنو خردو زي كل هوينو حدا بقى زي تمهرسة بتراي خو ما قبل زخل أنا جين كوين سمع عني سلا ما هي مان زي كون زخون سلا زي كونسي خدنا جروس سلا زلوام نبولت كارو بحقهم سلا زخونة همون وش أو شجراتهم بو جيرهم خعصوا إلهم سلا دحاسبو إزي تحكينا خونز جبا بوليسيجن إزي ناي قدام السر مل زيناوي أبي أحمد وين فهم عينة بوليسي كغتل كون عقين سمع عني خوات يلو قدام السر مل سنتاي زبل مغنياتو ني عالم حقي بني هاجرات للاونت مقبال تمسرت هي ني عالم حقي تحس كان هاي كال هاجر ودب توسب تخيلي غازول حقي حيتقمطن بحقته موركيسكاو ناي كال هاجر توسد ناي كال هاجر ودب كتوسد اي تخيلن ايخا نحناون كوم زبل الرأي يبلنا حق عالم بزفودو جن يلو خاب غرويت هاجر ودب بستمطاطنا اغولغلوس بستمطاطنا نرخبول منجدي بزي مفتارنا مستن غروب تاغرات او دخمت علنا خنسرحالو ينا زي اتا قنعت منجدي ناي بحكي قداي مستر ملس زيناوي حوحات اب غيزنا يهوده قنع زخونه ناي افدغ بحري بوليسي يخطولو نيرا مغنياتو اتي ناي لو اوف ذا سيزبل ودب زي بالله هاجر حيال سلازخونت بز حزب سلازلوا عباي سلازخونت أب غوربيت كيدا ودب توصل تخيل يازول حق يلا كومون دحر اخوينو علمنا اب كينات تحيال نتان اشي كتبع مالتي that's why you is حجي بالهيقانا ايثيوبيا بابي حمد بحفشا بايثيوبياوان زبحال ነገር ውድቕ ዝኸውን ዋላውን ትርጉም አልቦ ዝኸውን ሕጋውነት ወይን ዘይብሉ ዝኸውን ማለት ዝኾነ ትኾነ ሃገር ኣብ ልዕላዊ ግዝኣታ ናይ ምውሳን መሰል ኣለዋ ሕጂ ኢትዮጵያውያን ሎሚ ይኹን ጽባሕ ዋላውን ትማሊ ኣፍደገ ባሕሪ ኣብ ኤርትራ ወደብ ናይ ምጥቃም ሙሉእ መሰል ኣለዎ እቲ መሰልቲ ግን ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ብምስማዕ ሕጂ ተጸገም ኮይኑ ደሎ መን እንድሕራ ተባሂሉ ኮይኑ ህዝቢ ኤርትራ ኣይኮነን خاباي جميركا خلاتنا إثيوبياويان منجس إثيوبيا ودبات إثرا خدقمينا ندلي مخنياتو اتسقطاتنا نابرب حزبنا خنو علوس لزلنا إثيوبيا ودب عسب زي متقاما خاب حزب إثيوبيان لعل استغولتلي حزب إيرتراي إثيوبيا كو ودب عسب سلازي تقامت طمي حضرتهم باربارا خيدا ودب تقاما لا جيبوتي خيدا صوماليا خيدا ودب تقيمو حزبهم صقي وحضرالو منالباش قرب اكسترا ገንዘብ ይخفلخون ኢትዮጵያ ዓሰብ በዚህ መተቃማ ንሕና አይና ተጎሪና ሀብቲ ጸጋታትና ክንረኽቦ ዝግባና ገንዘብ ሀብቲ አታዊ ህዝቢ ኤርትራ ይጠሚንበር ህዝቢ ኢትዮጵያ ይጠሚን ኢትዮጵያ ወደ ዓሰብ ዘይ መተቃማ ነዚ ዝገበረሃ እቲ ኤርትራ ዘሎ ስርዓት እዩ ምኽንያቱ ህዝቢ ኤርትራ ጸጊው ሓድር ህዝቢ ኤርትራ ሓልፈሉ ህዝቢ ኤርትራ ዓቢ ስለዘይደሊ ሕጂ ስርዓት ግደፍ ንኢትዮጵያ ወደብ ክልኩሎም ከሎ ንዓይ ኮይን ዝረኣየኒ نهزبي إثيوبيا ودي إلى زيكوس نهزبي إيرترا نخو ودي إلى زجوج وسراحي منياتو نابنا تابع حالة في جزء إثيوبيا عن تايب نيرم أودب جيبوتي عمتاوي سجاب حد نتمحمش $1 بليون نمجوا عازين أقول قلت كم الخفل سبوا حد نتمحمش $1 بليون
نايتر عامتاو بيجتكو خاب 500 مليون دولار يحلفني كابتي ودب عسب رئيسي ناي 3 عامت ناي ساعات زباجت مهالوا تراماتي حجا وحليف كهاني تغارو بباص اخذ قوم كل نيرو نسو ترايو ناي كون ماتي ودب كلو كهولو تي كاب ودب تروحو اغولغلو ناي اغولغلو تراي كون اخذما عبيو ناي ريستورانتات كلو كايو بوزح نغرات كلو كاي مانياتو اتا ودا وايت كتما نسات رؤسو زخاله بوزح ناي سرع عدلات كتفتريا بوزح ناي بيزنس عدلات كتفتريا خاوم بوزح اتاو لوت منجز لازم نحن عينا تقولينا داس واينا اذا ابيت رازولو سرعات اندحر داتا اليو حزبي ايثيوبيا ولواتنا خطقوملو اي كتحاتونا نيهم نحن عينا كنلملكم نعمه نحن عينا نجبو تتوالاديرنا نسوم دحر عامتاوي 1 بليون دولار دخفلهم كوينهم نحن ب700 مليون دولار ب800 مليون دولار كنهبوكم نبلوكم خنوادا درينا مستنقرابت هاجرات زحاش اغولغلو ترخبلو عدل كفتري كمون دحر اهوينو زلا سلام امونغو زخلت هزبتات كلي اذا طرايخ اني نز خلت هزبتات ازي بحبار كعبيلو بحبار بسلام كنبرولو زخيل قنع زخونه بوليس خون زلو تاسواي منግስት ኢትዮጵያ ካብዚ ሒዝዎ ዘሎ ሓደገኛ ዝኾነ ፖሊሲ ክወጽ ዘሎ አብይ አህመድ ሕጂ በተደጋጋሚ ዝብሎ ነገር አለ አፍደገ ባህሪ የድልናይ سنك أفدق بحري أبد التفعل عليه خمس هو زبسي قرنينا كسبها أف سومالي لاند خيدو زقبرور إنا هنا ناي بحكي خاب حدا مرحني هاجر ديس بيه مالتي نسومالي لاند كم هاجر تفلت أعلم جين أفدق بحر ندحر أحبكم ناس كم هاجر كم فلت أكومينا إلو نبي خيدو أبي أحمد نسومالي لاند خيدو أمونغو سومالي تفترة خار إنا مالتي أموداتو نتيز نبورو هرفان كتجبر كم ذيك السلة فلت أجريفو حجي ولتي نابي أترى مالتي جدا نحنا أفدق بحر خلونا له حيل بحر مسلطان إزيهم كلهم نيسياسيهم زربحو إزيهم كلهم أمونغو ستات إيران إثيوبيان ناي كوينات من قد يوم زخفتو بسلام نخين نبر بسلام نخين عبي يوم زقورو سلازي منجستي أبي أحمد نازي ناي قدامي مينستر مله زيناو زنبره بوليس نوعو خختلي زلو هم اندحر أجيريو إثيوبيا تربح إيرترا تربح قرن أفريقيا خازربح حجي كنا نتصاصرو صبو خوين سمعني ناي ملس زيناوي بزعبا ناي أفدق بحر زلو الرئاسة سمعنا لنا نا أبي أحمد كأن اسمعيو سواي اتفللي أزي قفيه وزحات إيرتران سكفتات اللهم لا سواي كأت سكفتات نعاوي لان زارب زلنا إذا أبي أحمد زبلو زلو تدقاقامي نقول له نزرب حيكون ولا نحن خمدليت فتحي مس أبي أحمد كنسرح من الجسول دلنا بوزح انكفاتات زفتر زلو بوليسي كغير كأخلالو وندحر تغيروا أمونغونا أمونغ أبي حمد حبير كاسريح خانة سرعات لويت كا نحبار عبيد كمت سلزغل بذولا لكن أبز أرواقي أبي زوال نسمعها تتشبت من قلت عايزكو تجنيال ኢትዮጵያ ባለፉት 30 ዓመታት ወደ ቤላትም ይሄ የሆነበት መንገድ በጣም ያስቆጨኛል ይሄ ያስቆጨኛል ስል አንዳንዶች ዘመን ያመጣው አጀንዳ ይመስላቸዋል ጠቅላይ ሚኒስትር ከመሆኑ በፊት የዛሬ 10-15 ዓመት በይፋ በቪዲዮ ያለ በጽሁፍ ያለ አቋሞች ናቸው እነዚህ ትክክል ናቸው ይያላም ማንንም ሳንጎዳ ግን የኛን ጉዳት መቀነስ አለብን ብዬ አስባለሁ በዚህ ምክንያት ኢትዮጵያ ምንም ጥያቄ የለውም ከፍተኛ ጉዳት ደርሶባታል ይሄን በታሳካ ግን ሌላው መጉዳት አይተበቅባትም ሳንጎዳ በቂ ሪሶርስ ነው በህግና በንግግር ማግኘት አለባት ያ ካልሆነ የተጎዳ የተሰበረ ሀገር በዘላቂነት የሰከነ ሰላም ያመጣል ብዬ አላስብም መቼም ይሁን መቼ በንግግር ይሄ ጉዳይ መስመር መያዝ አለበት ግፍ ነው የተፈጸመው በደል ነው የተፈጸመው በአለም የወደብ አልባ ሀገራት ልምምድ የሌለ ነገር ነው ኢትዮጵያ የተፈጸመው በታሪክም በፈለገው መስፈርት እና ይሄ ያስቆጨኛል በጣም ያስቆጨኛል መፈታት አለበት ብዬ በጽኑ አምናለሁ ሕጂ በዚ ናይ ቀዳማይ ሚኒስትር መለስ ዜናው አባህላ እዚ አብይ አህመድ ዝብሎ ዘሎ ናይ መሃይማኒ ሕጂ መለስ ዜናው ብዝበሎ ማለት መለስ እንታይ ኢሉ ወደብ ዘይብላ ሃገር በኃይል ወደብ ህልወን አለው ወንድሕር ዳ ኢላ ኮይና ሕጊ ስለዚ ፍቅር ኮሙ ንኽትብል በቃ ሓደ መሃይም ጥራይ ዝገብሮ ኢሉ ሓቁ ይኻዘሉ እዚ አብይ አህመድ ዝብሎ ዘሎ ንጉስ ሕጂ ታይ ክብል ፀኒ አብይ አህመድ ኢትዮጵያ ወደብ ሰአነስሉ መንገድ ብጣዕሚ ይደሕመኒ ኢትዮጵያ ዝሓለፈ 30 ዓመት
ወደብ ዘይብላ ሃገር ኮይና ፀኒሓ إذا عينت سمعتك حج زي يكون قدام مسر كوينه زي كواسي قدمي وين قدم 10 حموش عمل زبلو زنبوركيو لازم احنا نقول علينا اندات غود انا خنبراي نخلنا ግን ጉድ ንኻልኦት ከይጎዳ انا ግን ግድን ወደብ ክልወና አሉ በናይ ሕጊ በኸመይ ሰብ ከይጎዳኻ ዘይ ሕጋው ስጉምታ ይወሰድካ ኣብ ኩናት ከያተኻ በየናይ መንገድ ጌርካ ያኻሲ ወደብ ክልወካ ወደብ እንድሕር ዘይብልካ ወደብ ይብልካ ንምንታይ መለስ ዜናዊ ኣብቲ ኩናት ዝነበሩሉ ግዜ ዓሰብ ወይን በቃ ክሕዙል ኣብ ዝኽእሉ ዝነበሩሉ ግዜ ኖ ሕጋው ኣይኮነን ኢሉ ተመሊሱ ምክንያቱ ብኸምኡ ጌርካ ዝመጽእ ሰላም ስለዘየለ ስለዚ እዚ አብይ አሕመድ መንግስት ናይ አብይ አሕመድ ዝብልዎ ዘለው ጠቕላላ ኣሞንጎ ዝንክልተ ሃገራት ሰላም ክፈጥር ኣይክእልኒ ዋላውን ውዒል ከሓዲርካውን ተግባራውን ኣይኮነን ዋላውን ሓይል ሃሊካ እንተገበርካዮ ዘንክልተ ሃገራት ንመዋእል ኣብሰል ኣብ ኩናት ንኽነብራ እንተዘይኮይኑ ሰላም ዝህበን ኣይኮነን ምክንያቱ ሓደ ህዝቢ ልኡላዊ መሬተይ ዝብሎ ነገር ተወሪሩ سويل قدي في الكخير أيكلني أيتجبرن كل محج في الله كهزب يتران دحرد أمسينا 3 عامات كبير واجاز خفولو لو لاونات سويل حليفه يجذب الأمنات يا بالله يترف دو تواري روسي أبي أحمد كمان قوم يلوس للتزاربة لو لاونات نعيت راح تحس دليت على ويلهم سلاد حاسوبوت رئيسي يترف توم دقفتسي توم تقام تخيترفو تقامو مسمع له أبي أحمد وصلوا سجون تقايلن بقالوس للتزاربة ወደብ ለና አሎ ዓሰብ ክንመልሳለ الناس ለዝበለት ራይ ክንምታይ ተቃውሞ ይመጻለ ቡኹን ዕቁኖ ክንከላለና እቲ ተቃዋሚሲ ፍርቅ ናይ ተቃዋሚ ብዙሕ ካብቲ ተቃዋሚ ደሓን ንሕና ክንረድኦም ኣለና ሆሙ ዋላ እንዳበሉ ንሕና ብልኡላውነትና ዋጋ ዓዳጋ ኸየተና ክንሰርሕ ክንፍትይና ዝብል መይ ብፍርቅ ክህሉ ኾና ብሰዓት እቲ ፍርቅ ግን ጠቕላላ ምስ አብይ አሕመድ ክንሰርሕ ይብልና ንብላሎ አክሽን ከይወሰደ ኾላ አብይ አሕመድ That's why هذا تجبراوي يكون بدنا. That's why قدامي منستر إثيوبيا زخونة تكون هاجر ودب بحجة من جدي بسمع بيت أهجراه حج زفولة رأي حتى كم تخلم بر حيلس لازم لا ودب توصل كم بيت خل بنصور أقام يتوصل له مالتي. سلازي ناي واحد تي فللي رأي كايو أمونغو ناي قدامي منستر ملسن أبي حمدن زنبرة ناي بوليسي فللي ግን ሓደ ዝኹን ዝንጉዕ ዘይብልና ዝሓለፈ 7 ዓመት ብዙሕ ኣሞንጎ አብይ አሕመድን ኢሳያስን ዝተገብሩ ውዕላት ሚስጥራውያን ስምዓት ኣለዉ ንሕና ዘይንፈልጦም እንታይ ስለምንታይ አብይ አሕመድ ከም ዝብለሉ ሕጂ ሕና እንፈልጦ ነገር የለን ኣብ ጅዳ እንታይ ዓይነት ውዕል እዮም ተፈራሪሞም ዞም ክልተ መራሕቲ ኢሳያስ ንአብይ አሕመድ እንታይ ዓይነት መብጻዕ ኣትይሉ እንታይ ይኽበካ ኢልዎ ዓሰብ ክበካ ኢልዎ ደኸውን ስለዚ ቦሎ ዶ ይኸውን 10 ጊዜ ዓሰብ ዝብለሎ ንፈልጦ ነገር የለን ምክንያቱ እቲ ኤርትራ ዘሎ ስርዓትን ናይ ህዝቢ ኤርትራ ሓልዮ ዘሎ ስርዓት ስለዘይኮነ ብዛዕባ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ዝግደስ ስለዘይኮነ ዞም ክልተ ህዝብታት ብሰላም ይንቦር ኣይንቦር ንዑ ዘገድሶ ስለዘይኮነ እንታይ ዓይነት ውዕላት ገይሩ ንፈልጦ ነገር የለን ግን ሓደ ስክፍታ ፈጥር ዝግባው አብይ አሕመድ ኣብ ቅድሚ ኢሳያስ ዝበሎ ነገር ነይሩ ኢሳያስ ከኣፍ ልቡ ዝሃርመሉ ኣነን ኢሳያስን ተተፋቲና ዓሰቢናን ካፈል ብል ነይሩ ኢሳያስ ከኣሽ እንታይ ገይሩ ንዓሰብ ኣምፂኡ ንዓርኣዩ ዓሰብ እዚ ከም ድላይ ካጥቆመሉ ኢኻ ሕጂ ዘድልየና ዘሎ ንእሸይ ዛ መስመር 71 ትብል ፅርግያ ንኣተሓላዲስና ጥቆመሉ ኢኻ ዑደት እንዳገበሩ ንዓሰብ ሪና ኢና ካብኡ ሓሊፍካ ንባፅዕ ኸይዶም ኣብ ባፅዕ መስከዱ ናይ መጀመሪያ ጊዜ መቐለ ትበሃል ናይ ኢትዮጵያ መርከብ ኣብ ባፅዕ ዓሪፋ እሱውን ክትቆሙ ትኽእሉ ኢኹም ኢልዎ ማለት እዩ ስለዚ እቲ ዝነበረ ዳይናሚክስ ንሕና ይንፈልጦ ኢና ሜይቢ ንሕና ዘይንፈልጦ ዑላት ኩሉ ክእል ይኸውን ስለዚ ብዙሕ ነገር ኣሎ ንሕና ብሕጂ ክንሪኦ ንኽእል ማለት እዩ ስርዓተ ግደት እንታይ ገይሩ ኣይንፈልጥና ግን ንምዝኻር ዝኣክል አብይ አሕመድ ብዛዕባ ዓሰብ ኣብ ቅድሚ ኢሳያስ ተዛረቦ ክንሪኦ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ የምናካፍለው ፍቅር የምናካፍለው በጎ ቃል የምናካፍለው ጥበብ የምናካፍለው ንዋይ ከኢሱ ወዳፎም ጋር የምንካፈለው አሰብ ይሆናል
ከአሰብ ወደብ እስከ ኢትዮጵያ ድንበር ድረስ ያለውን የ71 ኪሎ ሜትር መንገድ ይዞታ ለመመልከትም በሁለቱ መሪዎች በጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድና በኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ የተመራው ልዑክ ጉዞውን ወደ ሸባን ሀድ አድርጓል። የመንገዱ ይዞታም ከአሰብ ወደብ ወደ ኢትዮጵያ የሚመላለሱ ከባድ መኪኖችን ለማስተናገድ የሚያስችል መሆኑንም ለመመልከት ተችሏል። ቀጣዩ መዳረሻ አሰብ ወደብ። በዚህ ወደብ በነበረው ጉብኝትም በጥቂት የጥገና ስራዎች ወደቡ በቅርቡ ለኢትዮጵያ መርከቦች አገልግሎት መስጠት እንደሚችል ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ተናግረዋል። ይህ ሀተም ሆናለች። የመጀመሪያ በመሆናችን ደስ ብሎናል። ለኛውን ድጋሚ ደስታ ነው። የመጀመሪያው ደስታ የተሰማኝ ባለፈው ፕራይም ሚኒስትራችን አስመራን የጎበኙ ጊዜ መግለጫቸው ላይ ካስታወሳችሁ ወደቦች ስራ እንደሚጀምሩ፣ ኤምባሲዎች እንደሚከፈቱ ተስፋ ሰጥተውን ነበር። ይሄ ደግሞ ተግባሩን ነው በተግባር ያየነው ማለት ነው። የኛ መርከቦች ደግሞ ከዚህ ጭነው ከሄዱ ወደ ቻይና አብዛኛውን ጊዜ ለካርጎ ሄዱ ነበር። ለኢትዮጵያ ትልቅ ጥቅም አለው፣ ለኤርትራም ጥቅም ነው። የተለያዩ ማዕድናትን ከኤርትራ ጭና መዳረሻዋን ቻይና ያደረገችው የኢትዮጵያ መርከብ በምጽዋ ደርሳ የጎበኙት ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይም የሰላም ጥረቶች ማሳያ ሁለቱ ሀገራት የተስማሙባቸው ጉዳዮች ተግባራዊነትን ያረጋገጠ ሁነት እንደሆነ ተናግረዋል። ሕጂ ከምዚ ክንሪኦ ፀሓና ኢና ኣብ ዝምድና ኢሳያስን አብይ አሕመድን ኣብ ጥርዚ ኣብ ዝበፅሓሉ አብይ አሕመድ ኣብ ቅድሚ ኢሳያስ ኣንን ኢሳያስን ተተፋቲና ዓሰብ ኢና ንካፈል ኢሉ ሕጂ እቲ ምክፋል እንታይ ማለት እዩ? ዓሰብ ዝምልከት ኣብ መንጎ ኢሳያስን አብይ አሕመድን ዝተበፅሐ ስምምዕ እንታይ እዩ? ኣብ ጅዳ ተገብረ ስምምዕ እንታይ እዩ? እዚኦም ኩሎም ንሕና ከም ኤርትራውያን ክንሓተሎም ይግባአና። ምክንያቱ ስርዓተ ግደፍ ምስ አብይ አሕመድ ዝገብሮ ውዕላት صباح ንጎ ቀየት ትኾኑ ኾልዮም ከም ህዝቢ ከም ሃገር ማለት እዩ። ለዚ እዚ እዩ እቲ ዘሎ አብይ አሕመድ ኮሙ ንኽብል ውን ዝደፋፍኦ ነገር ውን ኩሉ ይኽእል እዩ። ስለዚ ኣብ መወዳእታ ግና እንታይ እዩ እቲ ዝነበረ ብዘይ የገድስ ኣብ ሰዓት እዚ ኣብ መንጎ ኢሳያስን አብይ አሕመድን ዝምድና ስለ ዝሓርፈፈ ብፍላይ ከዓ ድሕሪ ውዕል ናይ ፕሪቶሪያ ዝምድና ኢሳያስን አብይ አሕመድን ስለ ዝተበላሸወ ኢሳያስ ነቲ መብጻዕት ኢሎም ዝነበረ ኣይህቦኩም ነይሎም ኣብ ሰዓት እዚ ኣብ ደረጃ በፂሖም ኣለዉ። ኣብ ዝሓለፈ 40 መዓልታት ብርሃኑ ጅላው እንደጊሞ ንሕና ሃቡና ንማቆለና ንስኻ ኣይህቦኩም ነ ወደብ ሒዙ ንኢትዮጵያ ከሽከርክራ ይዘል ኢሉ ማለት እዩ። ለዚ እቲ ጉጉይ ፖሊሲ ብሸነኽ ኢሳያስ ከም ዘሎ ኣጸብቕና ንፈልጥ ኢና። ምክንያቱ ወደብ ከሊኡ ወደብ ኮኩም ዝግበሩ እዚ ትግበሩ ዝብል ማለት እዩ። ኢሳያስ እንተተኣሊ ግን ህዝቢ ኤርትራ እቲ ዝመጽእ መንግስቲ ትርግታ ልቢ ናይ ህዝቢ ድሰምዕ እንድሕር ኮይኑ ምስ ህዝቢ ኢትዮጵያ ብሓባር ንኽንዓቢ ብሰላም ንኽነብር ንኢትዮጵያውያን ለሚኑ ዘምጽእ መንግስቲ ኣብ ኤርትራ ከም ዝከላን ኣይጠራጠርን። ብሸነኽ ኢትዮጵያ ውን እቲ ኸውን ዘለዎ ቁኑዕ ዝኾነ ፖሊሲ ልክ ከምቲ ናይ ቀዳማይ ሚኒስትር መለስ ዜናዊ ፖሊሲ ዘለዎ መንግስቲ እንድሕር ዳ መጽዩ እዘን ክልተ ሃገራት ናይ ብሓቂ ብሩህ ዝኾነ መጽ ኣለወን። ሓቢረን ብሓንሳብ ክዓብያ ክእላን ሓቢረን ዘለወን ፀጋሃት ከዓ ክጥቀማ ይኽእላን። ካብኡ ተረፈ ግን እዚ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ሰዓት ዝኽተሮ ዘሎ ከምቲ መለስ ዜናዊ ዝበሎ ናይ መሃይማን ኣተሓሳስባ ጥራይ ሎም ዘዳለኹ መደብ ኣብዛዚ መለኹ ዝመጽ ዘሎ ብካልእ ትሕሶ ክንረኣይና ሳብ ሽዑ ሰናይ ከ ቴንክ ዩ ናተይ ድሌት ወትሩ ምስ ሓቀኛታት ተቃለስ ፈልካ መስራሕ رجعنا حمد منبارو أبعد يجيب حارنا ودسم له حارة معنا